یہ کمہ خاطر بنو اللہ تعالیٰ خدا تعالیٰ کیا بنو یہ شیطان یل شیطان سجدس انکار کر اللہ تعالیٰ ویس وقت سکت پہ زمینس پہ سی فرما اللہ تعالیٰ امس دونوں سکون دشمن تھی پان ون اخس دشمن آدمس ون چون دشمن کس شیطان چون دشمن تہ پان ون مقابلہ کر یل ہسا تھی شیطان پاون ات مقابلس مز تہ دمو بہ جنت اور شیطان سے پائی امس جہنمس مز گھن یہ کر کوشش مے سی وی جہنمس مز گھن مے سی گھس بیت آن سی انسان یمن سی بکات گا جہنمس مز ام سز گو انسان اس اشرف المخلوقات امس کور فرشتو سجدہ امس اللہ تعالیٰ شرف بخشمت وی امس مقابلہ گا امس گھن مجھے مقابلہ تہ تیت دشمن اس امس طاقتور آ زبردست تمہ خاطر بنو اللہ تعالیٰ کس شیطان امس دشمن یل اکس پہلوانس دب آس کر ترو لنگ سی دب کر اگر اس لنگ سی ترو دب کر دپا یہ جائے گو نائن سی یہ ترو کمس سی یا ترو لکس بچس سی دب کر ترو کن سی دب کر امس کیا گھس امس گھس پہلوان یور واپس اتھے پہ مسلمان امس ووت خدا تعالیٰ الس تو بیرو بکم کالو بلا چھ سون خدا امس ون اللہ تعالیٰ ترا مدِ مقابل کس شیطان اس طاقتس مز تھی توے بنو اللہ تعالیٰ کس شیطان بیس عربی من کہاوت دپا ہر کھانا چیز تمہ سات پرزن یل تمیک زد لفظ یہ پتہ آس کیا یل تمیک زد آس پتہ تیل تران فکر یہ لفظ کیا چھ یہ چیز کیا یل امیک زد آس مثلاً میوٹ اگر نئے ٹھٹ آسان اس تین میوٹ سمجھ بالکل کہین میوٹ یہ سمجھی صحت اگر نئے بمار آسان صحت یہ سمجھ بالکل کہین خوشبو مشک اگر نئے بدبو آسا مشک یہ سمجھ بالکل کہین اتھے پہ پہلوان پہلوانس اگر نئے بیاکھ پہلوان آ یہ کتنے فکر یہ پہلوان کن یل تم دب کران دبہ مجھ سہ پائے پتہ ونان یہ پہلوان اتھے پہ شیطان یہ سانہ دبہ خطر آمت تھو تھی کرو سا امس شیطانس کیا کرو تھی دب کرو تھی امس تھی حضرت موسیٰ علیہ نبی علیہ الصلوۃ والسلام امس اللہ تعالیٰ موضہ عطا کرمت امس آس مبارک اتھ اللہ تعالیٰ زور دن امس دست مبارک یہ بغلس مز کڑان پہ نبر کڑان یہ چمکان امس مختلف موضہ اللہ تعالیٰ دتمت مگر یہ موضہ ظہور تیل گسان یل ہور فرعون دن چیلنج اگر نئے فرعون آسا کہین حضرت موسیٰ تیل موضہ ہایا نا وہ تمس مدِ مقابل کس اس فرعون یل فرعون چیلنج کور حضرت ہارون مہ ونہ حضرت موسیٰ دپ ثہ یہ موضہ سہ ما کرے تمس مجبور سہ ما کرے تمس کوشش کران بہ قتل پتہ کڑے اللہ تعالیٰ سمندر مز وت اللہ تعالیٰ کڑے سمندر مز وت گو یل فرعون چیلنج ہور دیت سہ دور حضرت موسیٰ کیا پتہ اللہ تعالیٰ کڑ وت کم سمندر مجھ گو تمس مدِ مقابل اس فرعون تیل ہے موضہ کم حضرت موسیٰ علیہ نبی علیہ الصلوۃ والسلام حضرت ابراہیم اس یل نمرودن چیلنج دیت تم سن نارس مز کس حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ حضرت ابراہیم ون موضہ اللہ تعالیٰ بچو سہ کم تل نار تل گو یل نمرودن چیلنج کور تیل گو موضہ ظہور کمس حضرت ابراہیم علیہ نبی علیہ الصلوۃ والسلام اتھے پہ وی قومہ نوح قومہ سمود قومہ عاد تیل ہے یم موضہ یل اور چیلنج گو یل مدِ مقابلس مز دشمن آس تیتھے تیل انسان یہ شیطان آمت ٹرین کر زبردست علامہ اقبال زہ نظم ات پہ لچھم تم لکھم ابلیس کی مجلس شورا سو گھس پڑھ مے ٹائم تیوتہ کھین ابلیس کی مجلس شورا سو زبردست نظم تمس بیاکھ علامہ اقبال لچھم ابلیسو جبریل و ابلیس جبریل تو ابلیس مکالمہ کران سہ ملاقات کت پہ کران کی یہ مکال اخ لکھمت علامہ اقبال جبریل چھو تہ پی یل شیطان سجد انکار کور اللہ تعالیٰ کور یہ پنہ دربار من نبر یہ پہ آسمانس پہ امس وس سمے کت زمینس پہ جبریل چھو تہ پی یہ کت آسان یہ آسمان اللہ تعالیٰ سن قرب امس حاصل زی قوت ان دل مرش ارشل مکین یہ طاقتور یہ امین علامہ اقبال ان پانے کران مکالمہ یم چھ حقیقی گفتگو کران کہ یہ نظم لچھم یہ تہ پی شیطان اللہ تعالیٰ سند سرکش نافرمان خدا تعالیٰ جبریل کیا یہ متیو فرما بردار اللہ تعالیٰ سند تقدس تسبیحات بیان کران زہ کریکٹر مگر اپوشنس مز علامہ اقبال ونان دپان جبریل ہن ہسا وون کمس ابلیسس اکہ لٹہ امس ملاقات گو امس دوس کیاز ہیر ثم یکجا یہ کمن مز نا فرشتن مز آت بہت یل اللہ تعالیٰ سے عبادت کر یہ کمن مز پہ فرشتن مز دپان جبریل سمکھ واریاہ کلیر دوس ام کور سوال دپس کیا ونس دس خود یا انکار سے تون مقامات بلندی اس عزازل سے کیا گوئی اکہ سجدہ نشا گنو تے سس اس مقام اس سہ مقامات روح تتھی اخ سجدہ نا کورت نہ کہین سہ اسک عابد عارف اسک سہ تو اسک اللہ تعالیٰ نزدیک اخ سجدہ نا کورت نہ
خود یہ دنیا انکار سے مقام آتی بلندی آ سہ مقام اللہ تعالیٰ عطا کورمت اکہ سجدہ سۭتۍ کور ژے کیا سر چھ لُر پار پتہ کیا چھس ونان دپان چھس چشمے یزدان مے فرشتوں کی کیا رہی آبرو علامہ اقبال امس ون دپان امس جبریل چھ امس ونان واپس دپان یلہ ژے سجدہ انکار کورت فرشتن کیا آبرو تمن کیا روت تتہ ژے کمن مز بہت فرشتن مز اور ابلیس چھو تہ پتہ یس عابد یس خدایس پیٹھ امس ایمان تہ زبردست یل نیران چھ امس اللہ تعالیٰ مے دی مہلت کورس تام قیامت کس صبح تام امس چھ قیامت کس دہس پہ ایمان خدایس ون دپان عزت تہ شوبی کمس ٹھی دپان چھس یہ جبریل دپان چھس چشمے یزدان مے فرشتوں کی کیا رہی آبرو یل ژے انکار کورک ژے اوسکھ فوجی جرنل یل فوجی جرنل بغاوت کر اس کیا عزت ہو فرشتن ہا کورک ژے کیا کر فرشتہ کیا شرمسار ژے کر اس کت تربیت کت ات مگر ژے یتھے ژے سجدس انکار کورک ژے کر تم فرشتہ کیا شرمسار سون کلہ جگو بن کن خدایس نش یل بوزان ون چھس دن ابلیس اور واپس ابلیس کیا چھس ونان دپان چھس گھر کبھی خلوت میسر تو پوچھ اللہ سے دپان علامہ اقبال ون چھس شیطان ونان واپس دپان یل ژے فرصت میلی اللہ تعالیٰ پرز گھر کبھی خلوت میسر تو پوچھ اللہ سے قصہ آدم کو رنگین کر گیا کس کا لوگو یہ شیطان ون یور ونان واپس دپان چھس اس حضرت آدم علیہ نبینا علیہ الصلاۃ والسلام ژے ون خدایس یل آدم علیہ الصلاۃ والسلام ام کل پھل کھو یہ پھلا کھین کم شیطان یہ سات مے وسو قصہ آدم کو رنگی کر گیا کس کا لوہو یہ اس قربانی مے تیل آو تھی کت من دنیا من جنتس من تہ نسل چلے نا یل مے دربانی تیل آو تھی بن تیل حق تو باطل اگر شیطان ام کریکٹر ام کریکٹر من نبر کڑون تیل حق تو باطل نہ اپز تو پوز نہ قتل تو مقتول نہ بدکری نہ پاک دام نہ موسیقی نہ قرآن نہ بے حیائی نہ بدگرداری یہ سالم چیز نسان نا کہین ہکو بت نہ شہیدی نہ غازی کان بس اگر نا چیز آسان یہ دس قربانی کن مے بس یہ دس مے قربانی قصہ آدم کو رنگین کر گیا کس کا لوگو یہ دس قربانی کن یہ دس مے تیل پیغمبر ضرورت آسان دنیا من کہین نہ اللہ تعالیٰ سن نہ دوزخی ضرورت سالم آسان کیا سالم آسان مسلمان صالح تو فرما بردار اگر شیطان کڑو ام کریکٹر من نبر بس تیل اللہ تعالیٰ سن غفاری غفار اس اللہ تعالیٰ یہ اخ صفت ام سن یل بند گناہ کر پہ اللہ تعالیٰ کیا کران مغفرت بس گناہ کر پہ اللہ تعالیٰ تمہیں کیا کران مغفرت ستری کیا اللہ تعالیٰ سن ستار کیا سہ سان عبن کیا کران ستر کران دپان رنگین کر گیا کس کا لوگ یہ دس قربانی مے کہاری آن خدا تعالیٰ سن کہین یل اللہ تعالیٰ سن بند امہ حدود نبر نیران پہ اللہ تعالیٰ پہ کیا کران قہار یہ صفت تیل قہار یہ صفت گو یل اس گناہ کران تیل اللہ تعالیٰ سن رحمت برجوش سہ مغفرت مگر شیطان ون یہ دس قربانی کن مے یہ دس مے ام خطر قربانی توے وچان ولی خدا پنہ کتاب من لکھان سہ ون دپان اللہ تعالیٰ تھین سلامت من کافر امس کور مریدو سوال دپان ثہ کیا ونان اللہ تعالیٰ تھین سلامت کمن کافر ثہ کیا ونان دس تا کافر ہا سانہ خاطر اگر نی کافر آن شہید کس بنہا غازی کس بنہا یہ مہ سانہ خاطر سہ کیا مایوس مایوس گا حالات ستیز کار رہا ازل سے تائم روز چراغی مستفی سے ابو لہبی علامہ اقبال ونان دپان یہ قیامت کس آدم سجدہ انکار گو یہ جنگ تتہ پہ چلان گو یل اللہ تعالیٰ بنو یور فراؤن فراؤن یل چیلنج کور حضرت موسان کیا ہے موئزہ یل نمرودن چیلنج کور حضرت ابراہیم کیا ہے چیلنج یل ابو جہلن یور چیلنج کور رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا ہے موئزہ واپس یل اللہ تعالیٰ پن بور وس ام بنو پن دشمن کس شیطان گو شیطان یہ ضروری اگر تم شیطان ام کریکٹر من نبر کن مثلاً اخ ڈرامہ لکھن ڈراماس مس پہ تم کریکٹر لکھنے ہم دشمن اگر یہ ڈراماس مجھے کریکٹر نبر کڑ یہ ڈرامہ سچنے یتھے پہ دنیا امہ خطر اللہ تعالیٰ ضروری کس ونمت شیطان تیل حق تو باطل یا دنیا من حضرت یعقوب علیہ الصلاۃ والسلام ونان نیچوس دپان ان شیطان للانسان عدو مبین یہ شیطان کیا دشمن انسان سن یہ ازلی دشمن